ہݨ آخری 5 منٹ دے ٹائم which ٻیٹھو۔ کیا پڑھدے ولا؟ اڄ ایں خوبصورت منظر کوں گھنٹہ کھن انجوائے کر تے ہݨ ایکوں کیتی ویندوں الوداع۔ اساں بݨیندوں ویڈیو تے تازی ولا کال یا میسج آونے، تیکوں بݨاوݨ ݙا نہیں آندا، تیکوں ایں ہے، تیکوں فلان ہے، تیکوں ڈھینگ ہے، لوک جیویں جیویں آہدے۔ اے ولا کوئی ٻی ریڑھی ہے؟ ریڑھی کوئی کائنی، سپرا دی ہاشم والی چھوڑ کے نا۔ وکی بھائی نہیں رکݨا۔ وکی بھائی نہیں رکݨا، کدے نہیں رکݨا۔ وکی بھائی دا رکی ہے، نہ کل رکی ہے۔ وکی بھائی۔ ہیلو جی، تو گائز السلام علیکم، امید کرتا ہوں کہ آپ سب لوگ خیر خیریت سے ہوں گے۔ تو آج کے ایک ہمارے چھوٹے سے پیارے سے خوبصورت سے ولاگ میں آپ کو خوش آمدید۔ تو گائز آج کا زبردست سا ولاگ سٹارٹ کرنے سے پہلے ہمارے چینل کو کر لیجئے سبسکرائب۔ اور پھر سٹارٹ کرتے ہیں آج کی پیاری سی ویڈیو۔ تو گائز آج آپ کا بھائی اسی لوکیشن، اسی جگہ، اسی خوبصورت ماحول اور صبح صبح کا موسم انجوائے کرنے آیا ہوا ہے اپنے اس پیارے سے گاؤں میں۔ آپ کو کافی ساری ویڈیوز دکھائیں کہ میں ٹالیاں مار رہا ہوں اور ٹالیاں اب لگی ہوئی ہیں تو مجھے کوئی سواری نہیں مل رہی جن پہ میں یہ لاد جاؤں۔ تو اشی خان آپ کو بتائیں گے ساری سچویشن کہ ہم کب سے یہاں پر آئے ہوئے ہیں، کب سے ریڑھی کا ویٹ کر رہے ہیں اور کب سے ہم فون پہ فون ملا رہے ہیں، لیکن ہمیں کوئی رسپانس نہیں دے رہا۔ تو ساری سچویشن، ساری بات کا آپ کو اشی صاحب پرفیکٹ طریقے سے بتائیں گے۔ اور یہ ہمارے پیچھے مشہور و معروف ہستی سردار احمد خان جتوئی صاحب، ٹک ٹاکر وکی بھائی ہمارے ساتھ موجود ہیں، تو ان سے بھی ان کے خیالات جانیں گے اور آج کا ولاگ زبردست ہونے والا ہے، تو ولاگ کے ساتھ جڑے رہیے۔ تو اشی صاحب، بتائیں انہیں کہ کیا حالات ہیں، کیا واقعات ہیں، ہم ادھر کب سے بیٹھے ہوئے ہیں اور ساری بات بتاؤ۔ سرائیکی ݙساں؟ ہاں، سرائیکی میں بتا دو یار۔ گھر کھڑام سے آ کے جو موٹر سائیکل چیک تے ڄلسے ڄلوں کاٹھیاں چاوݨ۔ اور اتھوں آئے سے، بیٹھے سے، پنل خان اپݨی جا تے ستے پئے ہن۔ سردی دے ٹائٹ ٹائٹ دھپ لوائی پیا۔ کیونکہ تہاکوں پتہ ہے کہ ہݨ موسم سٹارٹ تھی ڳئے، سرما، سرما، موسم سرما۔ تے سردی دا موسم ہے تے اے خوبصورت سورج تہاکوں پتہ ہے ہݨ اے کم کم نظر آوسی، اوکھیں لبھسی، اوکھیں نکلسی۔ تے ہیکوں ڳولݨ واسطے ہݨ لوگ سکسی۔ تے پنل خان او پہلے انجوائے کریندا ٻیٹھا کیونکہ سورج خان آپ ہی آیا کھڑا۔ تے اڳلی ڳالھ ݙسو ہݨ۔ اتھوں آ ڳئے سے، اتھاں رستہ شستہ ݙٹھے سے۔ فی الحال رستہ تاں نہیں لبھدا پیا، گزارا کریسوں۔ سواری والے کوں فون کریندے ٻیٹھوں۔ کوئی ݙیندے ادھ گھنٹے the time, کوئی ݙیندے ظہر the time, کوئی ݙیندے کل the time. ݙیکھو ہݨ آخری 5 منٹ دے ٹائم which ٻیٹھو۔ کیا پڑھدے ولا؟ ادھا گھنٹہ گزاری ٻیٹھو۔ ہاں، ہݨ آخری 5 منٹ دے ٹائم دے وچ ٻیٹھو۔ کہ ہݨ ساکوں پرلا بندہ کیا رسپانس ݙیندے، میں اتھاں آندا پیاں یا ساکوں سناٹا اپݨی سیک تے ولا گھر ونڄݨا پوسی۔ تاں اڳوں تے ولا ہݨ۔ باولا حالی ٻیٹھوں، ولا تساں ولاگ شروع کر ݙتے۔ سردار احمد خان اپݨی کہاݨی، اپݨے حالات آپ بیان کریسن کہ میں سردار احمد خان، ݙسو اپݨا۔ سر، آپ پہلے رہ ڳئے۔ اپݨا ݙسو۔ اساں تاں پہلے بزی ہاسے ڈھیر سارے۔ ٹھیک ہے۔ ݙوجھی ڳالھ اے ہے تے اساں تاں ہݨ تھاکوں ماموں جان چاہ ہن تے کنے سریاں تے چاول۔ انہیں بݨاوݨے تے ولا چاول ہی کھاوݨے۔ سریاں بݨیسو چاول ہی کھاوݨے، نہ بݨیسو چاول کائنی کھاوݨے۔ صحیح ہے۔ ولا او اڄ کہاݨی ختم تھئی ہے، ولا ٻیٹھے ہاسے اپݨی جاہ تے ولا سردار سراج خان جتوئی صاحب ساکوں چاہیے، انہاں نے آکھیا، او جھانپڑیاں چوں ولا۔ اے ہنے دی محبت ہے کہ پہلے اللہ جھانپڑیاں چوں، اے پچھوں ساریاں جھانپڑیاں پئین، انہیں کوں ڈرنے ہن، ریڑھی آوے، ٹرالی آوے، یا کوئی چیز ہی آوے، انہیں کوں چاوݨی ہن۔ اڄ ہیندا آہدے ٻیٹھے تے 5 منٹ ویٹ کرن ٻیا۔ بندے کوں کال کیتی ٻیٹھے، کہیں ویلے چیندے، کہیں ویلے نہیں چیندا۔ او آہدے میں ریڑھی لیندا کھڑاں ریت دی۔ او لہا گھناں، ہوں توں بعد ولا اوساں، ݙسیساں۔ حالی تساں ٻہو۔ اڄݨ ٻیٹھے تے 10 منٹ لڳدن، 15 منٹ لڳدن۔ حالی تک وقت ویلا ہے۔ سردار احمد خان اور وکی بھائی سٹارٹ کیتے اپݨا پیارا جیہاں ٹک ٹاک the channel. تاں کیویں گزردی پئی ہے سوشل میڈیا دی جرنی؟ یار، اساں بݨائے سے ٹک ٹاک، ٹھیک ہے، بݨیندے سے، لوگ وی ساکوں آہدن، توں جلو اے کم نہ کر، اے کوئی کم دا کائنی، توں فارغ ہیں، ویلا ہیں، کوئی کم کائنی، اے اوترے بندے دا کم ہے۔ اے اوہے لوگ آہدے ہوسن جیڑھے کیمرے دے اڳوں کݙیں اے کائنا ہوسن۔ اساں بݨیندوں ویڈیو تے تازی ولا کال یا میسج آونے، تیکوں بݨاوݨ ݙا نہیں آندا، تیکوں ایں ہے، تیکوں فلان ہے، تیکوں ڈھینگ ہے، لوگ جیویں جیویں آہدے۔ اے ڳالھ اوہو بندہ ہمیشہ کریندے جیڑھا کݙیں کیمرے دے سامݨے آیا کائنی، جئیں کݙیں کیمرے کوں فیس تک کائنی کیتا۔ او بندہ اے ڳالھ کریندے کہ تہاکوں اے کم کرݨ ݙا کائنی آندا، تساں اے چھوڑ ݙیو۔ وستی دے ٻاہروں ہک ٻاہر لاہور آلے بندے دا میکوں میسج آیا پیا ہئی، تے اوں بندے آکھیا، ماموں جان، تیں ویڈیو بݨاوݨی ہے، جو کوئی تیکوں کوئی ڳالھ کرے، تیں کہیں ہک بندے دی ڳالھ نہیں سݨنی۔ ٹھیک ہے، توں اپݨے کم میں کم رکھ، ہک سم دا کم سم، اے تیرا صرف کم ہے۔ توں ہیندے تے انجوائے کر، ہیندے تے لائف ݙے، کو ہر چیز کر۔ مثال ہیندے تے ٹائم ݙیسیں تاں ولا توں نکل ویسیں، جے نہ ݙیسیں، ولا کائنا نکلسیں۔ لوگ دنیا جیڑھیاں ڳالھیں کریندے کرݨ ݙے انہیں کوں۔ ہک کن چ سݨ، ٻئے چ کڈھ چھوڑ۔ کڈھ چھوڑ۔ وکی بھائی نہیں رکݨا۔ وکی بھائی نہیں رکݨا، کدے نہیں رکݨا۔ وکی بھائی دا رکی ہے، نہ کل رکی ہے۔ وکی بھائی the content ہے فنی، وکی بھائی 007، ایہا I D ہے نا؟ ایکوں ونڄ تے لائک کریسو، سبسکرائب کریسو، پہلے میں کیتی ویسو اللہ واسطے۔ میکوں پہلے لائک سبسکرائب تاں کرن، بعد وچ او ݙیکھسن۔ ݙیہدے تاں میکوں پنج بندے۔ نہ، نہ، ݙیکھسن، ݙیکھسن۔ پنج ونڄ تے کرن، کر۔ ہݨ ݙکھائے سارے، میں وکی بھائی کوں ݙکھایا، شیراز خان، شیراز کنگ کوں ݙکھایا ہݨ۔ ایندا نا، ایندا اکاؤنٹ ونڄ تے وزٹ کرایا۔ وکی بھائی، میں تہاکوں ہک مشورہ ݙیساں کہ اپݨا اکاؤنٹ نواں بݨاؤ، new account, new journey start کرو، جیڑھا تہاݙا ہݨ کرنٹ اکاؤنٹ ہے۔ موجودہ اکاؤنٹ۔ اے تھوڑا جیہا میرے کوں فریز تے تھوڑا جیہا ݙوجھا لڳدا پئے۔ تساں اپݨا، کیونکہ کنٹینٹ تہاݙا تھوڑا جیہا تبدیل تھی ویندے۔ وچ کݙیں سیڈ ویڈیو آ ویندی ہے، کݙیں ڳاݨا آ ویندے، تے کݙیں تہاݙی فنی آ ویندی ہے۔ چلو۔ کنٹینٹ تساں رکھو سیم تے خود کوں پروموٹ کرو، کہیں ݙوجھے کوں نہ کرو۔ صحیح ہے۔ یا کہیں ݙوجھے دی I D نہ چاؤ۔ خود دیاں ڳالھیں، خود دے فنی کلمات، او لوکیں کوں ݙکھاؤ، لوکیں کوں اپݨا ٹیلنٹ ݙکھاوݨا چاہیدا ہے ہمیشہ۔ کاپی کر تے انسان کے تک کاپی کریندا رہندے۔ باقی ساری دعا ہے اللہ تعالیٰ میکوں نہ، پہلے میرے یار کوں مشہور کرے تے ولا میکوں مشہور کرے۔ تے یار اے وی ہک یعنی کہ بندہ انسان نال دے نال جڑیا رہ ویندے، کیڑھا ہݨ سارا سارا ݙینہہ ویڈیو بݨاوݨ تے لڳ ویندے۔ صرف 1 گھنٹہ، ادھا گھنٹہ انسان اونویں وی سکرولنگ تے لا ݙیندے، ویڈیو اتے اتے کریندے لا ݙیندے، لیکن او ویڈیو بݨا تے اپݨا کوئی سٹ ݙیوے تاکہ لوگ ہوکوں ݙیکھن، لوگ ہوکوں پسند کرن۔ باقی قسمت نصیب، کݙیں چلیا ڳیا سکہ تے چلیا ڳیا۔ باقی میں تہاکوں بور نہیں کرݨا چاہندا۔ ہݨ فی الحال ٻیٹھوں انتظار، 5 منٹ I think تھی ڳئن، کال ملا، کال ملا، کال ملا، کال ملا۔ ریڑھی والے کوں کال ملیندے پیوں۔ ہوں آکھے یار سٹݨ ڳیا ودا چکر کہ میکوں ݙوجھا چکر اگر آکھسن جو بھئی سٹ ݙے تاں ولا میں تساں کنے نہیں پہنچ سڳدا۔ اگر میکوں ݙوجھا چکر آکھسن کل یا شام کوں سٹ ݙے تاں ولا انشاءاللہ تہاݙے کنے حاضر تھیسوں۔ ہݨ 8:45، جیڑھے اوندے حالات ہن، 8:45 ݙکھاں میکوں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ماسٹر ٹائم نہیں بݨدا اوئے۔ کیوں گودا؟ گودا او آہدے توں چکر ݙے چا تے ولا میں ہݨ کیا کراں، ݙس، مجبوری ہے میکوں۔ اچھا۔ ہک چکر دا اپݨی وستی ہے، ہک چکر دا اپݨی وستی ہے، میں او ݙو مستری لا تے کھڑے، ہک پلستر دا کرے، ٻیا بھرائی پیا۔ اچھا۔ ہاں، ادھو میں ہک ریڑھی والا کیݙے کیݙے مراں۔ ولا کوئی ٻی ریڑھی ہے؟ ریڑھی کوئی کائنی، توں ٹرالی ہاشم والی چھوڑ کے نا، ہاشم والی ٹرالی کروا لے۔ اچھا۔ ہاں، ادھو۔ چلو سئیں، ولا ݙیہدوں، ولا جیڑھا کجھ ہے، ولا میں تیکوں ݙسینداں۔ مہربانی، ٹائم ہو ڳیا تاں توں بھرا کوں لازمی چا ݙیواں۔ ٹھیک ہے ادو، ٹھیک ہے۔ ٹائم ٹھیک ہے سارا، 5 منٹ ہی آخری ارشد خان۔ اوہی ختم۔ اوہی مک ڳئے، او اسٹیمیٹ ہی مک ڳئے، باقی ہݨ ݙیہدوں ولا اڳوں دا کیا سین ہے۔ فی الحال واسطے نا، 1 منٹ، 1 منٹ۔ وکی بھائی کنوں تاں پروموشن کینسل کرو۔ وکی بھائی ساݙے چینل دی پروموشن کریسن۔ وکی بھائی میرے ویورز کوں آکھو چاہیے چینل کوں like, subscribe, share, bell icon press چا کرن تاکہ ہر پیاری پیاری آوݨ والی ویڈیو تساں کنے پہنچ جاوے۔ آکھو چا۔ آکھو سئیں، چپ کر ٻیٹھے نا کہ پہلے ارشد خان آکھسن، ولا او آکھسن۔ ارشد خان، پہلے تساں آکھو۔ اے سئیں ساݙے بھݨیجے چینل کوں لائک کرو، سبسکرائب کرو، شیئر کرو، نال کمنٹ کرو، نال ݙوجھے دوستیں کوں بھیڄو، آکھو کہ بھائی کوں سپورٹ کرو۔ ٹھیک ہے۔ تہاݙے تعاون دا شکریہ ہوسی، جیڑھا تعاون کریسی، اوندی مہربانی، جیڑھا نہ کریسی، اوندی مہربانی۔ اللہ سارے کوں خوش رکھے۔ اچھا، ایں ٻانہہ کوں نہ لوڑ، ہوکوں لوڑ، کیمرہ لوڑدے۔ اساکوں بھی تہاکوں کیا وکی بھائی؟ تہاکوں کیا ہے؟ ݙسو، اپݨا ݙسو۔ ساکوں بھی خوش رکھے۔ وکی بھائی۔ ہاں، وکی بھائی دی ہݨ واری آ ڳئی ہے۔ یار، محبتاں کرو ساݙے بھرا نال۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ تہاݙا بھرا پہلے وی ویڈیو بݨیندا رہ ڳئے، کوئی رسپانس نہیں ݙتا تساں۔ ہݨ وی ویڈیو بݨیندا آہدے، تساں رسپانس نہیں ݙیندے پئے فی الحال۔ ٹھیک ہے۔ اساں آپ وی ݙیہدے سے، کوئی رسپانس کائنی ہوندا۔ کہیں ویلے پنج، کہیں ویلے 10، کہیں ویلے 15 ویڈیو تے لائک سارے ہوندے ہن۔ چھوہر ساݙا محنت چنڳی کریندا پئے، تے مہربانی کریسو، تساں انہاں کوں لائک کریسو، اپݨی بھیݨیں دے بھیڄیسو، بھراواں دے بھیڄیسو، شیئر کریسو۔ ٹھیک ہے۔ سبسکرائب تاں تے سبسکرائب کریسو، ہر چیز کریسو۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے، اے سارا خان صاحب سبسکرائب بھی کریسو نا۔ باقی انشاءاللہ ڄلدوں ہݨ اڳوں ݙیہدوں کیا سین ہے، اگر ٹرالی آندی ہے تاں ٹرالی منگویندوں، نہیں تاں ول سوناٹا چھکیندے تے گھر روانہ تھیندوں۔ چوک تے ویسوں، ولا پتہ کریسوں کہیں ٻئی چیز دا۔ ریڑھی والے کوں وی ور سݙی کھڑوں، ݙیکھو آندا پئے کیا سین بݨدا۔ ریڑھی کیندی ہے؟ اے چار ریڑھیاں دا کھڑین، کیندی ہے؟ اے سریاں چھڑ ڳئے۔ کاٹھیاں دا چکر۔ اے کاٹھیاں دا میکوں چا ݙیو، ٹرالی والیاں۔ اے ٹائم چار ریڑھیاں کھڑین، چلو پیسے میں گھن گھندن، دوری ببر سٹݨے۔ کوئی دوری ببر کینسل۔ اے اتھائیں ساری وستی ہے، تڑ تیں ڄاݨدی۔ اے اتھائیں سٹݨے۔ تے چلو ݙو ریڑھیاں پیاں ڄلسن۔ پچھ تاں سہی۔ پچھ تاں سہی۔ پتہ تاں کر۔ اے سریاں چھڑ کے نا۔ او میکوں پتہ ہے پیا، ساݙی ٹھیک ہے۔ چلو کوئی ہک ادھا بندہ کرائے تے ڄلسی پیا۔ اوندے کول پتہ کر ݙے، چلو ایں نہ کرے۔ نہیں، نہ میں تے ابے کنے پچھا۔ اُݙوں پچھا۔ کون ہے؟ اچھا۔ تیرا اتھائیں روح بدلیا ہے۔ خادم دی ریڑھی ہے۔ ہاں۔ اے ویسی کائنا، اے اپݨے مال دا ہی کھا پئے۔ اچھا۔ ہک رضا دی ہے۔ تے ٻیاں ݙو تیریاں ہن؟ میں کیا، میں کیا؟ اچھا، پچھ تاں سہی، پچھ تاں سہی۔ پتہ تاں کیتی آ۔ نہ تاں ول ہک ریڑھی ݙیویں جا، اساں موٹر سائیکل ٹچ کریں۔ نہ، نہ، کئی چیز نال نہیں ٹچ کرے، نہیں ڳالھ۔ نہیں تاں ساکوں ریڑھی تے گݙا ݙیویں نا صاحب، لٹ وچ سٹ ݙوں گھر۔ کرایہ ݙے ݙیسوں تاں۔ یار، کنا دی ویسن۔ او یار، پچھ تاں، پچھݨ۔ شرمائی میں کھڑی جیویں رن ہووے۔ اور تے منہ کیتی کھڑی۔ پتہ کر ہاں پر وݙے وݙے کنوں پتہ کر ہاں۔ کیا نہیں؟ کیا یار، پتہ کر ݙے نا۔ کہنا نہیں، وہ آپ فیصلہ کیتی ویندے اتھائیں۔ ڄل سئیں ڄل، نہیں سڑدے۔ اڄ ایں خوبصورت منظر کوں گھنٹہ کھن انجوائے کر تے ہݨ ایکوں کیتی ویندوں الوداع۔ تے تہاݙے نال وی ساݙی الوداع۔ ولاگ کوں کرݨا پیندی ختم۔ تاں اگر ولاگ اچھا لڳا ہووے، اڄ نویں ہستی، نویں لوگ ݙیکھ تے میرے ولاگ دے وچ تساں انجوائے کیتا ہووے، مزہ آیا ہووے، تاں گودا اے رستے دے خوبصورت منظر ݙیکھ تے کیویں اڄ دا ݙینہہ گزریے؟ ہیں؟ اڄ دا ݙینہہ کیویں گزریے؟ چس صحیح ہے، ماحول جیڑھا سورج کھڑے۔ بس ٹائم the پتہ لڳے۔ کوئی ٹائم the پتہ نہیں لڳا۔ او آخری 5 منٹ جیڑھے ساکوں ݙتے نا، او ٹائم the پتہ لڳے۔ جو بھی جوان دا انتظار کرینے، کال دا انتظار کرینے، سب ہوں ٹائم the پتہ لڳے۔ تے باقی ہوں ٹائم the اساں تہاݙے نال انجوائے کیتا ویڈیو ولاگ کر تے۔ تے باقی ہݨ ڄلدے پئے اپݨے سناٹا ݙو۔ خوبصورت منظر ہک دفعہ ولا ݙیکھ گھنو، سورج، اے خوبصورت ویو۔ تے اڄ دا ولاگ کرݨا پئی تھی ہیں۔ اگر ولاگ اچھا لڳا ہووے تو لائک، شیئر، سبسکرائب دبا کے سپورٹ کریسو۔ ملسوں انشاءاللہ اڳلے ولاگ دے وچ۔ فی الحال واسطے اللہ حافظ۔